ھۆرمەتلىك ھەمشەھرىلىرىم، ساي مۇساپىرلەر، ھەممىڭلار خوش كەلدىڭلار. بالىلىرىمىزنىڭ بەك چىرايلىق نومۇرلىرىنى كۆردۇق. خۇددى شەرقىي تۈركىستان ئازاد بولۇپ، شەرقىي تۈركىستاندىكى مەلۇم بىر سالوندا ئولتۇرۇپ كۆرۈۋاتقاندەك ئولتۇردۇم. ئىنشائاللا بۇ غايىمىزگە يەتكۈزەي، ئىنشائاللا، ئاللاھىم. ئەمدى بۈگۈنكى مېنىڭكى بەك قىسقا تۇتىمەن، لېكىن بالىلىرىمىز بىراز رازى بولۇپ قالدى. شۇڭا مەن قىسقا تۇتىمەن. بىر ھەپتىدىن بېرى ھازىر تەييارلىق قىلىۋاتقان بۇنىڭغا ئۇيغۇرلاردىكى نورۇز شادلىقى، نورۇز قانداق ئۆتكۈزۈلىدۇ دېگەن مەزمۇندا بىر قىسقىغىنە بىر تەتقىقات ئېلىپ باردىم. ئۆزۈممۇ نۇرغۇن نەرسىلەرنى ئۆگەنگەن بولدۇم، ئوقۇغان بولدۇم. ھازىر شۇ نورۇز توغرۇلۇق سىلەرگە قىسقىچە بىر ئۇقۇم بېرىمەن. شۇ نورۇزنىڭكى مەنىسى نېمە؟ نورۇز نەدىن كەلدى؟ نورۇز نەدىن كەلدى؟ يەنى نورۇزنىڭ مەنىسى نېمە دېگەندە، ھەممىدىن نورۇزنى ئىراندىن كەلدى دەيدۇ. ئىراندىكى فارسىي بىر تىل ھەقىقەتەن نەۋرۇز دەيدۇ. يېڭى يىل، يېڭى كۈن، يېڭى بىر كۈن ياكى بولمىسا يېڭى باھار دېگەندەك مۇشۇنداق مەنىلەرنى ئىپادىلەيدىكەن. فارسچىدىن كەلگەن، تۈركىي خەلقلەرنىڭكى تىلىغا فارسچىدىن كىرگەن دەپ قارىلىدىكەن. ئەمەلىيەتتىمۇ شۇنداق، فارسچىدىن تىلىمىزغا كىردى، لېكىن نورۇز دەپ كىردى. لېكىن بىز ئۇيغۇرچىدا بۇنى يېڭى كۈن دەپ نەچچە مىڭ يىلدىن بېرى مۇشۇنداق تەبرىكلەپ كېلىۋاتقانتۇق. ئەمدى بىزنىڭ تىلىمىز توغرۇلۇق ئەڭ ئاددىي بىر ئۇقۇم. ئىنتېرنېتقا كىرىپ، ئىنتېرنېتتىن شۇنداق ئۇيغۇر تىلى دەپ كىرسىڭىز، ياكى بولمىسا تۈرك تىلى دەپ كىرسىڭىز، خىتايلار مۇنداق قوبۇل قىلىدۇ. خىتايلار دەيدۇكى، ئۇيغۇرلار تۈرك تىلىدا سۆزلىشىدىغان خەلقلەر دەيدۇ. ئۇيغۇرلار ئالتاي تىل سىستېمىسى تۈرك تىلىدا سۆزلىشىدىغان خەلقلەر دەيدۇ. يەنى بىزنىڭكى بۇ سۆزلەۋاتقان ئانا تىلىمىز بولسۇن، ھازىر سۆزلىشىۋاتقان تۈركچە تىلىمىز بولسۇن، ھەممىسى ئەمەلىيەتتە ئالتاي تىل سىستېمىسىغا كىرىدىغان تۈركىي تىللارغا كىرىدۇ. ئۇندىن كېيىن بىزنىڭ بايراملىرىمىز توغرۇلۇق خىتاي مەتبۇئاتلىرى ياكى بولمىسا خىتايلارنىڭكى رەسمىي مەنبەلىرى دەيدۇكى، ئۇيغۇرلارنىڭكى ناھايىتى داغدۇغىلىق ئۆتكۈزۈلىدىغان روزا ھېيتى بار دەيدۇ، قۇربان ھېيتى بار دەيدۇ ۋە نورۇز بايرىمى بار دەپ خىتايلارمۇ مۇشۇنداق قوبۇل قىلغىلىق. ئەمدى نورۇز بايرىمىنى ئۆتكۈزىدىغان دۇنيادا قانچىلىك مىللەت بار؟ تۈركىي خەلقلەرنىڭكى دۇنيا يۈزىدىكى خەرىتىگە قارىساڭلار، ھازىر كۆرىسىلەر، تا موڭغۇلىيەدىن باشلايدۇ، خىتاينىڭ ھىندى ئەتراپىدىن، شەرقىي تۈركىستاندىن تا تۈركىيەگىچە بولغان مۇشۇ يەردە تۈركىي تىلدا سۆزلىشىدىغان جەمئىي نوپۇس سانى 235 مىليون. 235 مىليون خەلق تۈركچە سۆزلىشىدۇ. ئۇرال ئالتاي تىل سىستېمىسى مەن، سەن، بەن، سەن، ئۇ دەيدىغان 235 مىليون مۇشۇ توپراقتا ياشاۋاتىدۇ. ئالماشتۇرۇلدى. ئەمدى بىزنىڭ بۇ قەۋمىمىز، تۈركىي خەلقلەر دۇنيادا ئەڭ چوڭ نوپۇسى بولغان خىتاي، ئىككىنچىسى ھىندىستان، ئۈچىنچىسى بولسا تۈركىي خەلقلەر. ئۈچىنچى بولغان تۈركىي قەۋملەر دۇنيادا ئۈچىنچى ئورۇننى ئىگىلەيدۇ نوپۇستا. يەنى 235 مىليون نوپۇسلۇق بۇ تۈركىي قەۋملەر نورۇزنى، نورۇز بايرىمىنى ياكى بولمىسا نورۇز پائالىيىتىنى باشقا مىللەتلەردىن ئالغان ئەمەس. باشقا مىللەتلەردىن ئالغان ئەمەس. بۇ ئۆزىمىزنىڭ تارىخىي بايرىمى. ئىراننىڭكى ھازىر نوپۇسىغا قارىسا، ئىراننىڭ نوپۇسى 81 مىليون. 81 مىليون نوپۇسنىڭكى 60%ى فارسىي مىللەتلەر، قالغان 40%ى ئەزىرى ۋە تۈركمەنلەر بولۇپ، تۈركچە سۆزلىشىدىغان تۈركىي خەلقلەر. يەنى 60 مىليون ياكى بولمىسا 50 مىليونلۇق بىر نوپۇسى بولغان فارسىي خەلقلەر 235 مىليونلۇق نوپۇسى بولغان تۈركىي خەلقلەرگە تەسىر كۆرسىتەلمەيدۇ. ما بىر ئۇقۇم. بۇ بىزنىڭ بايرىمىمىز. لېكىن ئىسىم نورۇز ھەقىقەتەن فارس ئەدەبىياتىنىڭكى، ئەرەب ئەدەبىياتىنىڭكى، ئىسلام دىنىنىڭكى بارا-بارا ئوتتۇرا ئاسىياغا كىرىشى بىلەن بەزى تىللارمۇ، بەزى سۆزلەرمۇ بىزگە كىرگەن. خۇددى ئەلىشىر ناۋايى دەيدۇ، ئەلىشىر ناۋايى. ئەلىشىر ناۋايى ناھايىتى ياخشى ئەرەبچە بىلىدۇ. ناھايىتى فارسچە بىلىدۇ، لېكىن ئەلىشىر ناۋايى پۈتۈن ئەسەرلىرىنى تۈركچە، ئۇيغۇرچە يازغان. ئەڭ ئاخىرى مېنى فارسچە ۋە ئەرەبچە بىلمەيدىكەن دەپ قالمىسۇن دەپ بىر ئەسەر يازغان ئەلىشىر ناۋايى. يەنى تەسىر كۆرسەتكەن بىزگە ھەقىقەتەن. شۇڭا نورۇز، نورۇز. ئەمدى تۈرك خەلقلىرى نورۇزنى خىلمۇ خىل ئىسىملەر بىلەن ئاتلاندۇردى. خىلمۇ خىل ئىسىملەر بىلەن چاقىردى. مەسىلەن، دېدى، تۈركىيەدە، مەسىلەن، يىل سىرتى دېدى، مارت 9ى دېدى، مارت بوزۇمى دېدى، سۇلتان نەۋرۇز گۈندۈمى دېگەندەك مۇشۇنداق ئىسىملەر بىلەن ئاتىدى. ئۇنىڭدىن كېيىن ئالتاي تۈركلىرىدە بىر تۈركلەر بار. بۇ سىبىرىيە تەرەپتە ياشايدۇ بۇلار. ئالتاي تۈركلىرى نېمە دەپ ئاتايدۇ دېگەندە، چىلغاياق بايرىمى دەپ ئاتىغان نورۇزنى. داۋام. ئەزىرىلەر. ئەزەربەيجانلىق ئەزىرىلەر نورۇز، ئەرگەنكون بايرىمى، بوزقۇرت بايرىمى، ئۆلۈلەر بايرىمى دەپ ئاتىغان. باشقىرتلار، تۈركىيەدە باشقۇرتلار دەيدۇ، ئەسلى بۇلار باشقىرت ئەسلى. باشقىرتلار بولسا ئېكىن بايرىمى، ئېكىن بايرىمى. بۇغداي تېرىيدىغان بايرام دېگەن گەپ بۇ. ئېكىن بايرىمى دەپ ئاتىغان. شىمدى بۇلارمۇ شۇ ئۇرال ئالتاي تىل سىستېمىسىدا. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلار. بىز قانداق ئاتىدۇق؟ نورۇز، يېڭى كۈن. يېڭى كۈن. رەسىمگە شۇنداق قارىساڭلار، پۈتۈنلەي بىزنىڭكى تارىختىن بۇيان ھازىرغىچە ئۆتۈۋاتقان ئالىملىرىمىز ماۋۇ. پەن-تېخنىكا ئالىملىرىمىز. ئىنتېرنېتكە ئۇيغۇر دەپ كىرسىڭىز، ئىنتېرنېتكە ئۇيغۇر دەپ كىرسىڭىز، 90% رەسىم ئۇسسۇل ئويناپ ناخشا ئېيتقان رەسىم. ھازىر كىرىپ بېقىڭ. ئۇيغۇر دەپ كىرگەندىن كېيىنلا گوگولغا ناخشا ئېيتقان، ئۇسسۇل ئوينىغانلا رەسىم بار، باشقا رەسىم يوق. بەك ئىزدەپ كەتتىم. مەن پەرقلىق قىلىپ ئۇيغۇرلىرىمىز پەقەتلا ناخشا ئوينايدىغان، ناخشا ئېيتىدىغان، ئۇسسۇل ئوينايدىغان مىللەت ئەمەس، ئاينى زاماندا پەن-تېخنىكا ساھىبى بولغان، پەن-تېخنىكىگە ئىگە بولغان بىلىملىك مىللەت دەپ ما رەسىملەرنى قويۇش. بىز پەقەت ئۇسسۇل ئوينايدىغان مىللەت ئەمەس. ناخشا ئېيتىدىغان مىللەت ئەمەس. ھە، ناخشىنى ئېيتىمىز، ئۇسسۇلنى ئوينايمىز، بۇ بىزنىڭ مىللىي قىممىتىمىز. بۇ بولمىسا بولمايدۇ. ئەمما بىز بۇنىڭدىن كېيىن مۇشۇ بالىلىرىمىزنى تەربىيەلەۋاتقان پۈتۈن ئوقۇتقۇچىلارغا ئاللا رازى بولسۇن. مۇشۇلارنىڭ ئىچىدىن نى-نى ئالىملار چىقىدۇ. نى-نى ئالىملار چىقىدۇ، يازغۇچىلار چىقىدۇ. بىزنىڭ كېلەچىكىمىز مۇشۇلار. ئالماشتۇرۇلى. گاگاۋۇزلار. ئورتودوكس خىرىستىيان. لېكىن بۇلار يەنە تۈركىي خەلقلەرنىڭكى بىر تەركىبى. بۇلار گاگاۋۇزلار بولسا ئىلىك ياز، يېڭى ياز دېگەن مەنىنى ئىپادىلەيدىغان نورۇز تېرىمى باركەن. داۋام. قاراچاي مالقار تۈركلىرى. قاراچاي مالقار تۈركلىرى ئاساسىي جەھەتتىن كاۋكاسىيە تەرەپتە ياشايدۇ بۇلار. دېڭىز يۈزىدىن 5000 مېتىر ئېگىزلىكتىكى تاغلاردا ياشايدىغان بىر مىللەت. بۇلارمۇ شۇ 42 مىللەت، 230 مىليون نوپۇسلۇق تۈركىي خەلقلەرنىڭ بىر تارمىقى. بۇلارمۇ گولۇ، غۇتان، سابانتوي، تەڭرى توي دەپ ئاتايدىكەن نورۇزنى. قازاقلار. يەنە بېشىمىزدىكى قازاق تۈركلىرى بىزنىڭكى ئۆز قوشنىلىرىمىز. ناۋرۇز، نەۋرۇز بايرىمى، نەۋرۇز كۆجە، ئۇلۇس كۈنى دەپ ئاتايدىكەن. ئۇنىڭدىن كېيىن قازان تاتارلىرى بار. قازان تاتارلىرى بولسا تەرەكەمەلەر، ئەرگەنىكون بايرىمى دەپ ئاتايدۇ. ئۇنىڭدىن كېيىن قاراقالپاقلار. بىراز تۈركمەنلەرگە يېقىن. ئۆزبېكىستان تەرەپلەردە ئاشۇ يەردە ياشايدىغان بىر مىللەت بۇ. بۇمۇ بىر ئاشۇنداق تۈركىي خەلقلەرنىڭ بىرسى. ئەرگەنىكون بايرىمى دەپ ئاتايدىكەن نورۇزنى. ئۇندىن كېيىن قىرغىزلار يەنە نورۇزنى نورۇز دەيدۇ. قۇمۇقلار دېگەن بىر مىللەت بار. قۇمۇقلار دېگەن بۇ تۈركىي خەلقلەرنىڭ بىر تارمىقى. يازباش، يازنىڭ بېشى دەپ ئاتايدىكەن نورۇزنى. داۋام قىلايلى. ئۇندىن كېيىن نوغاي تۈركلىرى. ئەسلى نوغاي تۈركلىرى، نوغاي تاتارلىرى دەپ ئاتايمىز. ناۋرۇز، سابانتوي دەپ ئاتايدۇ. ئۆزبەكلەر نەۋرۇز دەيدۇ. ئۇندىن كېيىن تاتارلار يەنە نەۋرۇز دەيدۇ. قىرىم تاتارلىرى بۇلار. ئۇندىن كېيىن تۈركمەنلەر. ئەمما تۈركمەنلەر، شىمالىي ئىراقتا بىر تۈركمەنلەر بار. تۈركمەنىستاندىكى تۈركمەنلەرگە ئوخشىمايدۇ. شىمالىي ئىراقتىكى تۈركمەنلەرنىڭكى تىلى بىزگە، تۈركىيە تۈركچىسىگە يېقىنراق. لېكىن تۈركمەنىستاندىكى تۈركمەنلەرنىڭ تۈركىيە تۈركچىسى تازا بىراز ئۇزاقراق، بىراز قازاقچە ۋە ئۇيغۇرچە ئارىسىدىكى پەرق ئوخشاپ قالىدۇ. داۋام قىلايلى. قىسقىچە، نەۋرۇز، نەۋرۇزنى تويلىمايدىغان، نەۋرۇزنى ئۆتكۈزمەيدىغان، نەۋرۇزنى پۈتۈن تۈركىي قەۋملەر تا ھازىرغىچە، مىلادىدىن بۇرۇنقى 3-ئەسىر مېتېخاننىڭ ۋاقتىدىن تارتىپ ھازىرغىچە نەۋرۇز پائالىيىتىنى ئۆتكۈزۈپ كەلمەكتە. تۈرك توپلۇلۇقلارنىڭكى، مەسىلەن، نەۋرۇزنىڭكى تارىخى. ناھايىتى قىسقا ئۆتىمەن. ھونلار ۋاقتىدا مىلادىدىن بۇرۇنقى 3-ئەسىردە نەۋرۇز توغرۇلۇق بىر بەزى خىتايلارنىڭكى مەنبەلىرىدە نەۋرۇز توغرۇلۇق بەزى بىر مەلۇماتلار بار. دەيدىكى، ھونلار تەييار تاماقلىرىنى، تەييار يېمەكلىرىنى يانلىرىغا ئېلىپ، يېنىغا ئېلىپ، دالىلارغا، يايلاقلارغا بېرىپ، بىر ياقتىن نېمە قىلىپ، كۆڭۈل ئېچىپ، ئۇسسۇل ئويناپ، تاماق يېگىلى باراتتى دەيدۇ. بۇ 3-ئاينىڭ 21-كۈنىگە توغرا كېلىدىكەن. شۇ نەۋرۇز بايرىمى دېگەن گەپ شۇ. داۋام قىلايلى. ئۇيغۇرلار. ئۇيغۇرلار بولسا، ئۇيغۇرلاردا مۇشۇنداق بىر تارىخىي مەلۇماتلار بار. قەشقەرلى مەھمۇدنىڭكى دىۋان لۇغەتىن تۈركنىڭ ئىچىدە 3-ئاينىڭ 21-كۈنى تۈركلەرنىڭكى نورۇز بايرىمى، يېڭى يىل بايرىمى دەپ بىر تارىخىي قەيتلەر بار. داۋام قىلايلى. ئەمدى فىردەۋس دېگەن بىر ئىرانلىق بىر ئالىم بار ئەمدى. بۇ فىردەۋسنىڭكى 11-ئەسىردە يازغان شاھنامە دېگەن ئەسىرىدە نەۋرۇز بايرىمى ئىرانلىقلارنىڭكى، فارسىي خەلقلەرنىڭكى بايرىمى دېگەن. ئەمەلىيەتتە، 11-ئەسىردىن بۇرۇنقى ئىران ماقالىلىرىدە، ئىران مەنبەلىرىدە بۇ نەۋرۇزنىڭكى ئىرانلىقلارنىڭكى، ئىرانلىقلار بولغان توغرۇلۇق ھەر قانداق بىر قەيت يوق. قەيت يوق. ئەمما بىزدە بار. يەنى شاھنامىنى يازغان فىردەۋس بۇ يەردە بىر يېڭىلىۋاتىدۇ دېگەن گەپ. سەلچۇقلۇ ۋاقتى. سەلچۇقلۇ ئىمپېراتورلۇقى ۋاقتىدىمۇ نورۇز بايرىمى شۇ ۋاقتىدىمۇ داۋاملىشىپ ئۆتكۈزۈلگەن. ئەۋەت، داۋام قىلايلى. ئۇندىن كېيىن ئوسمانلى ئىمپېراتورلۇقى. ئوسمانلى ئىمپېرىيەسى ۋاقتىدىمۇ پادىشاھلارنى ھەر يىلى 3-ئاينىڭ 21-كۈنى پادىشاھلار مۇشۇ بايرامنى قۇتلۇقلاش ئۈچۈن سارايغا كەلگەن مېھمانلارنى قوبۇل قىلغان دېگەن بىر تارىخىي مەلۇمات بار. يەنى بۇنى شۇنىڭغا سۇلتان بايرىمى، نەۋرۇز سۇلتان دېيىشنىڭ سەۋەبى مۇشۇ. داۋام قىلايلى. مۇستافا كېمال ئاتاتۈرك تۈركىيە جۇمھۇرىيىتىنى قۇرغاندىن كېيىن، مۇشۇ ئەنقەرەنىڭكى كېچىئۆرەن دېگەن ناھىيەسى، ھازىر ناھىيە، كېچىئۆرەن ناھىيەسىدە نەۋرۇز بايرىمى ئۆتكۈزۈپتىكەنتۇق. داۋام قىلايلى. ئەمدى قىسقىچە ئېيتقان چاغدا، بۇ نەۋرۇز بايرىمى ياكى بولمىسا نەۋرۇز يېڭى يىلنى قۇتلۇقلاش پۈتۈن تۈركىي قەۋملەرنىڭكى مىلادىدىن بۇرۇنقى 3-ئەسىردىن ھازىرغىچە ئېلىپ بېرىۋاتقان ناھايىتى مۇھىم بىر مەناغا ئىگە بىر بايرىمى. داۋام قىلايلى. بۇنىڭ مەنىسى نېمە، قانداق ئۇقۇۋالالايمىز دېگەندە، بىر ياقۇتلار دەپ بىر تۈركىي خەلقلەر بار. سىبىرىيەنىڭ تا بىر ئۇچىدا ياشايدۇ. شۇ ياقۇتلار 1200 يىلدىن بېرى تۈركىي خەلقلەر بىلەن مۇناسىۋىتى كېسىلىپ كەتكەن. شۇ 1200 يىلدىن بېرى ئۆزىنىڭكى تۈركىي خەلقلەر بىلەن مۇناسىۋىتى كېسىلىپ كەتكەن ياقۇتلار ھازىرغىچە مۇشۇ نورۇز بايرىمى ئۆتكۈزىدىكەن. مۇشۇنىڭغا قاراپ، 11-ئەسىر ۋە 1200 بۇرۇننى سېلىشتۇرغان چاغدا، بۇ بىزنىڭكى ئۆزىمىزنىڭ بايرىمى بولغىنىنىڭ ناھايىتى مول بىر ئىسپاتى بۇ. داۋام قىلايلى. ئەۋەت. نەۋرۇزنىڭكى، تۈركلەرنىڭكى ئىسلام دىنىغا ئېتىقاد قىلغاندىن كېيىنكى نەۋرۇزنىڭ تەسىرى ياكى بولمىسا دىننىڭكى نەۋرۇزغا بولغان تەسىرىنى كۆرىمىز. شامانىزم بىلىسىلەر، بۇرۇن ئۇيغۇرلار شامانىزمغا ئېتىقاد قىلاتتى. دېيىشتۈرەلىم. ھە. بىر مىللەتنىڭكى مىللەت بولۇپ تۇرۇشى ئۈچۈن بۇ مىللەتنىڭكى ئۆزىنىڭكى ئەنئەنىسى، ئۆرپ-ئادىتى، ناخشا-ئۇسسۇلى، تىلى بولمىسا بولمايدۇ. بىر مىللەتنى مىللەت قىلىپ ئاياقتا تۇتىدىغان مۇشۇ ئامىللار ھەممىدىن مۇھىم. شۇڭا مۇشۇ ئامىللارغا ياكى مۇشۇ ئۆرپ-ئادەتلىرىمىزگە چىڭ تۇتۇشىمىز كېرەك. خۇددى مانا تۈركىيەدە كۆرۈۋاتسا، بىر قىنا كېچىسى دەپ قويىمىز. بۇمۇ ئۇزۇن يىللاردىن بېرى ئانادولۇ تۈركلىرىنىڭكى ئىشلىتىۋاتقان بىر خىل ئەنئەنىسى. ھازىرغىچە ئۆتكۈزۈلۈۋاتىدۇ بۇ. داۋام قىلايلى. ئۇندىن كېيىن تۈرك بايلىرىنىڭكى ھەممىسىدە مۇشۇ بايراملار توغرۇلۇق نۇرغۇن تارىخىي قەيتلەر بار. نورۇزلار ھازىرغىچە ئۆتكۈزۈلۈۋاتىدۇ. تېخىمۇ داغدۇغىلىق ئۆتكۈزۈشكە تىرىشىۋاتىدۇ تۈركىيەدە تۈركلەر. ئەمدى مەيەگە قارىغان چاغدا بىز، ۋاي، ئەجەب بىر يوغان زېمىنىمىز باركەن، كۆردۈڭلارمۇ؟ ئەڭ چوڭى قازاقىستانكەن، ما يېنىدىكىسى بىزنىڭ زېمىنىمىزكەن. مۇشۇ پۈتۈنلەي تۈركىي قەۋملەر. بۇ يەر شارىنىڭ ئۈچتە بىرى دېگەن گەپ ماۋۇ. تۈركىي قەۋملەر. ئەمدى پۈتۈن تۈرك دۇنياسىدا يېڭى كۈن توغرۇلۇق نۇرغۇن ئىسىملەر بار. خىلمۇ خىل ئىسىملەرنى ئاتاپتىكەن. يېڭى كۈن توغرۇلۇق خىلمۇ خىل ئىسىملەر باركەنتۇق، ئالماشتۇرۇلدى. بۇلارنىڭ ئىچىدە بابا مارتا، باھار بايرىمى، باش ئاي، باش باھار، ھەممىنى ئوقۇمايمەن. ئا يەردە بىر يەردە چاغان دەپ يېزىقلىق. چاغاننىڭ نېمە بولغىنىنى بىلەمسىلەر؟ چاغان دېگەننى بىز خىتايلارنىڭ ھەر يىلى ئۆتكۈزىدىغان چاغان بايرىمى دەپ ئاتىغان، شۇنداقمۇ؟ چاغان دېگەن ئەسلى ئۇيغۇرچە، ئەسلى تۈركچە ئۇقۇم بۇ. چاغان دېگەن. خىتايلارنىڭ ئۆتكۈزىدىغان، ھەر يىلى ئۆتكۈزىدىغان باھار بايرىمىچۇ، بىزنىڭ نورۇز بايرىمى بىلەن تەڭ باراۋەر بولغانلىقى ئۈچۈن، ئۇمۇ باھار بايرىمى بولغاندىن كېيىن، بىز ئۆزىمىزنىڭ تىلى بىلەن خىتاينىڭ چاغىنىنى، چاغان بايرىمىنى چاغان دەپ ئاتىغان. مانا ئۇقۇپ قويۇڭلار. چاغان بىزنىڭ تىلىمىز. بىر يەردىن كەلگەن تىل ئەمەس. چاغان بايرىمى، يېڭى يىل بايرىمى. خىتايلار دەيدىغۇ، چۈنجيې دەيدۇ. باھار بايرىمى دېگەن گەپ. بىز چۈنجيېنى چۈنجيې دېمەي، ئۆزىمىزنىڭ تىلىدا چاغان بايرىمى، چاغان دەپ ئاتىۋالغان. بۇ توغرا بىر ئۇقۇم. داۋام قىلايلى. ئەۋەت. مەيلى تۈركىي قەۋملەر قايسى دىنغا ئېتىقاد قىلسۇن، شامانىزم بولسۇن، بۇددىزم بولسۇن، خىرىستىيان بولسۇن، ئىسلام دىنى بولسا بولسۇن، قايسى دىن بولسا بولسۇن، لېكىن باھار بايرىمىنى داۋاملىق ئۆتكۈزۈپ كەلگەن. ۋە بۇ باھار بايرىمىنى ئۆتكۈزۈش جەريانىدا، بۇ نەۋرۇزنى ئۆتكۈزۈش جەريانىدا، دىن، ئېتىقاد قىلغان دىننىڭكى تەسىر، دىننىڭ تەسىرىگە ئۇچراپ، بايرامنى دىنغا تەبلىغ، نېمە، ماسلاشتۇرغان. يەنى دىننى بايرامغا ئەمەس، بايرامنى دىنغا ماسلاشتۇرغان. چۈشىنەيلى. مەسىلەن، بۇندا ئاتەش بار، كۈن، ئوت. يەنى بۇ ئوت تۈركىي خەلقلەرنىڭكى ئۆزىنىڭ، ئوت ۋە سۇ تۈركىي خەلقلەرنىڭ ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتى، ئۆزىنىڭ ئەنئەنىسى. بۇ فارسىيلارنىڭ ئەمەس، ئوتتىن ئاتلاش دېگەن گەپ، ئوت نېمە مەنىگە ئىپادىلەيدۇ تۈركىي خەلقلەردە؟ ئوتنىڭكى مەنىسى بەرىكەت، بەرىكەت، تىنچلىق، ئىتتىپاق، سۇنىڭ مەنىسىمۇ تىنچلىق، ئىتتىپاق، بەرىكەت دېگەن مەنىدە. شۇنىڭغا قەدىمكى تۈركلەر ئەتىگەننىڭ ئەتىگەن قاقبادا قوپۇپ، سۇدىن ئاتلاپ ئوينايدىكەنتۇق. سۇدىن ئاتلاپ ئوينايدىكەنتۇق. نېمە ئۈچۈن؟ چۈنكى زىمىستان، قىشتا سۇلار مۇز توڭلاپ كېتىدۇ. سۇلار مۇز توڭلاپ كەتكەن سۇ 3-ئاينىڭ 21-كۈنىدىن 22-كۈنىگىچە بولغان ئارىلىقتا مۇزلار ئېرىيدىغان گەپ. شۇڭا بەرىكەت ئېلىپ كېلىدۇ دەپ سۇنى ناھايىتى ئۇلۇغلاپتىكەن. ئوتنىمۇ شۇ. ئەمدى تۈركلەرنىڭكى بۇ نېمە ھېكايىلىرى بار بۇ توغرۇلۇق. مەسىلەن، تۈركلەرنىڭكى ئەرگەنىكوندىن چىقىش كۈنى 3-ئاينىڭ 21-كۈنى توغرا كېلىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ 12 ھايۋانلىق، بۇرۇنقى تۈرك تەقۋىمىدە، يەنى 21-يىلى، 3-ئاينىڭ 21-كۈنىدىن باشلاپ يېڭى يىل باشلىنىدۇ. ئۇندىن كېيىن قىش مەۋسۇمىدە باھارنىڭ باشلىنىشى، تەبىئەتنىڭ جانلىقى يەنە شۇ 3-ئاينىڭ 21-كۈنىدىن باشلايدۇ دېگەندەك بەزى ئۇقۇملار بار. ئەمدى دىنىمىز ئىسلامىيەت بولدى. ئىسلامىيەتنى قوبۇل قىلدۇق. ئەلھەمدۇلىللا، ئاللاغا شۈكۈرلەر بولسۇن، مۇسۇلمان بولدۇق. يەنى بۇ مۇسۇلمانلىق بىر ئىسلامىيەت بىلەن شەرەپلەندۈرۈلدى بىزنى. ئىسلامىيەتنى قوبۇل قىلغاندىن كېيىن بىز ئۆزىمىزنىڭ تۈركىي قەۋملەر نورۇز بايرىمىنى ئىسلام دىنىغا ماسلاشتۇردى. ئەمما ھازىر ما كۆرىدىغان، كۆرۈۋاتقان، ھازىر دەيدىغان ما نەرسە ھەرگىز ۋە ھەرگىز ھەقىقەتەن مۇشۇنداق دېگەن گەپ ئەمەس. تۈركلەر، تۈركىي قەۋملەر ھەم بۇ مۇقەددەس دىننى داۋاملاشتۇرۇش، ھەم بۇ ئاتا-بوۋىلىرىنىڭكى ئەنئەنىسىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن ئۇنىمۇ تاشلىۋەتمەي، دىن بىلەن ماسلاشتۇرغان. ماسلاشتۇرۇپ، ئاجايىپ بىر نەرسە چىقتى ئوتتۇرىغا. ئاجايىپ بىر نەرسە چىقتى ئوتتۇرىغا. لېكىن بۇ ھەقىقىي مۇشۇنداق دېگەن، مۇشۇنداق بىر ئۇقۇم بار دېگەن گەپ ئەمەس. بۇنى خاتا چۈشىنىپ قالماڭلار. مەسىلەن، قانداق ماسلاشتۇرۇپتۇ؟ بىرىنچىسى، تەڭرى يەر يۈزىنى 21 مارتتا ياراتتى دەپتۇ. ئاللا يەر يۈزىنى 3-ئاينىڭ 21-كۈنى ياراتتى دەپتۇ. ئاللانى ئۇنتۇمايدۇ بۇلار. ئىككىنچىسى، ئىنساننىڭ ئاتىسى بولغان ئادەم ئەلەيھىسسالامنىڭكى خېمىرى، يەنى شۇ لېيىنى ئاللا تائالا 3-ئاينىڭ 21-كۈنى يۇغارغان دەپ مۇنداق بىر ئۇقۇم چىقىدىكەن. ئۈچىنچىسى بولسا شەيتاننىڭكى ۋەسۋىسى بىلەن جەننەتتىكى چەكلەنگەن مېۋىنى يېگەن ئادەم ئەلەيھىسسالام بىلەن ھاۋا ئانىمىز يەر يۈزىگە شۇ 3-ئاينىڭ 21-كۈنى چۈشۈرۈلۈپ، ئاراپاتتا 3-ئاينىڭ 21-كۈنى تېپىشقان دەپ مۇنداق بىر رىۋايەت نېمە قىپتۇ. تۆتىنچىسى بولسا تۇفان. نۇھ ئەلەيھىسسالامنىڭكى تۇفان، قۇرۇقلۇقنى تېپىشى 3-ئاينىڭ 21-كۈنى توغرا كېلىۋاتىدۇ دېگەن بىر سەپسەتە بار. ئېچىڭلار. ئۇنىڭدىن كېيىن ھەزرىتى يۇنۇسنىڭكى بېلىقنىڭ ئاغزىدىن قۇتۇلۇشى 3-ئاينىڭ 21-كۈنى توغرا كېلىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن قېرىندىشىنى ئاكىلىرى تەرىپىدىن نېمىگە، قۇدۇققا تاشلىۋەتكەن ھەزرىتى يۈسۈپ 3-ئاينىڭ 21-كۈنى قۇدۇقتىن چىقىرىلغان دېگەن بىر، بۇ يەردە بۇنداق بىر نەرسە ئويدۇرۇپتۇ. ئۇندىن كېيىن يەتتىنچىسى بولسا ھەزرىتى مۇسانىڭكى ھاسىسى بىلەن قىزىل دېڭىزنى ئۇرۇپ، دېڭىزنى ئېچىپ، بەنى ئىسرائىل قەۋمىنى مىسىردىن قۇتقۇزۇپ ئەچىققان كۈننىڭ ئۆزى 3-ئاينىڭ 21-كۈنى دېگەن يەنە بىر ھېكايە چىقىپتۇ. سەككىزىنچىسى ھەزرىتى مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر بولغان كۈنى 3-ئاينىڭ 21-كۈنى توغرا كېلىدۇ دېگەن يەنە بىر ھېكايە چىقىپتۇ بۇ يەردە. ھەزرىتى ئەلىنىڭكى تۇغۇلغان كۈنى، ھەزرىتى ئەلىنىڭكى فاتىمە ئانىمىز بىلەن توي قىلغان كۈنى شۇ 3-ئاينىڭ 21-كۈنى توغرا كېلىۋاتىدۇ دېگەن يەنە بىر ئۇقۇم چىقىپتۇ. مەن مۇشۇنىڭغا قارىغان چاغدا تۈرك قەۋمى ئىسلام دىنىنى، مۇشۇنداق مۇقەددەس دىننى قوبۇل قىلىش بىلەن بىللە، تاشلاپ قويۇشقا كۆڭلى ئۇنىمىغان بايراملىرىنىمۇ، ئاتىلىرىنىڭ بايراملىرىنىمۇ ئىسلام دىنىغا ماسلاشتۇرۇپ، بىللە ئېلىپ، ھازىرغىچە ئەپ كەلدى دېگەن گەپ. ئالماشتۇرۇلى. نەۋرۇزنىڭ ئۇيغۇرچە مەنىسى ۋە تارىخى. ئەمدى بىز ئۆزىمىزنىڭ ئۇيغۇرلارغا كەلدۇق. ئۆزىمىزنىڭكى كەلدۇق. ئەمدى بىز نېمە دەپتۇق يەنە؟ قانداق بىر ئويۇنلىرىمىز باركەن؟ مۇشۇلارنى بىر كۆرۈپ باقىلى ئەمدى. شۇ بوۋىلارنى كۆرسىلەر مانا. ئەمدى نەۋرۇزنىڭكى، بىزنىڭ نەۋرۇز ۋاقتىمىزدا، نەۋرۇزىمىزدا بىر 2-ئاي، 3-ئاينىڭكى 21-كۈنى باشلىغان بولسا، 22-سىدىن باشلاپ بىز يېڭى يىلغا كىرگەن بولىمىز. بىزنىڭكى ئۆزىمىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ئەنئەنىسىدە. دېگەندەك مانا نەۋرۇز دېگەن ئۇقۇم ئۇيغۇر تۈركچىسىگە كىرگەندىن كېيىن، ئۇيغۇرچىغا كىرگەندىن كېيىن نورۇز بولغان. نورۇز بولغان. يەنى مەنىسىنى نېمە قىلمىغان. ئەمدى ئۇيغۇرلار نېمە ئۈچۈن نورۇزنى بۇنداق قەدىرلەيدۇ؟ نېمە ئۈچۈن؟ باشتا ئۇيغۇرلار ناھايىتى ھېلىقى ئوۋچىلىق، چارۋىچىلىق بىلەن، ئاز بولسا دېھقانچىلىق بىلەن شۇغۇللانغان بىر مىللەت. كېيىنكى مەزگىللەرگە كەلگەندىن كېيىن، ئۇ 744-يىلدىن كېيىن ئۇيغۇرلار رەسمىي ئولتۇراقلاشقاندىن كېيىن، رەسمىي دېھقانچىلىق قىلىشقا باشلىدى. دېھقانچىلىق قىلغاندىن كېيىن، ئوۋچىلىققا ئوخشىمايدۇ. يەر لازىم، ئوت لازىم، سۇ لازىم، مۇنبەت تۇپراق لازىم. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلار مۇشۇ باھار بايرىمىنى ناھايىتى بەك قەدىرلەشنىڭكى بىردىنبىر سەۋەبى، يەر كۆك يېشىرىپ، كۆكتەم كېلىپ، مۇزلار ئېرىپ، دېھقانلار دېھقانچىلىق قىلىشقا باشلايدۇ. شۇنىڭغا ئۇيغۇرلار نەۋرۇزنى، بولۇپمۇ يېڭى كۈننى مۇشۇنداق قەدىرلىشىنىڭ سەۋەبى مۇشۇ. ئەۋەت. ئەۋەت. تارىخىي قەيتلەرگە قارىغان چاغدا تاڭ دەۋرىدە ئۆتكەن خۇيلىن دەيدىغان بىر خىتاي تارىخچى بار. خۇيلىن دېگەن بىر خىتاي تارىخچى بار. بۇ خىتاي تارىخچى دەيدىكى، ئۇيغۇرلار، خۇيلىننىڭكى مۇسىكى تەپسىرى دېگەن بىر ئەسىرى بار. شۇ مۇسىكى تەپسىرى دېگەن ئەسىرىدە ئۇيغۇرلار دەيدۇ، ئۇيغۇرلار بايرامدا ئارغىماق ئۇسسۇلى، سالما تاشلاش ئۇسسۇلى ۋە سۇ مۇز ئۇسسۇلىغا ئوخشاش ئۇسسۇللارنى ئوينايتتى دەيدۇ. سۇ مۇز ئۇسسۇلى. ئۇندىن كېيىن قەشقەرلىك ئۈنلۈك، ناھايىتى داڭلىق بىر بۇددىزم ئالىمى بار، ئويلان دەيدىغان. بۇ ئويلان دەيدىغان ئادەم سۇ مۇز توغرۇلۇق، سۇ مۇز غەربىي دىياردا ياشايدىغان ئۇيغۇرلارنىڭ ئۆزىنىڭ ئانا تىلى دېگەن. سۇ بىلەن مۇز باشقا يەردىن كەلمەپتۇ، بىزنىڭ تىلىمىزكەن. ئويلان ئاشۇنداق دەيدۇ. خۇيلىن شۇنداق دەۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر خىتاي ئاراشتۇرما، شاڭ دەيدىغان بىر ئاراشتۇرمىچى، تەتقىقاتچىمۇ سۇ مۇز ئۇيغۇرچە غەربىي دىياردىكى ئۇيغۇرلارنىڭ ئۆزىنىڭ ئانا تىلى دەپ ئاتىغان. ئەمدى لوپنۇردا ياشاۋاتقان بەزى 90 ياشتىن ئېشىپ كەتكەن بەزى چوڭ ياشلىق ئادەملەر باركەن. بۇ چوڭ ياشلىق ئادەملەرنىڭكى ئۆزىنىڭكى بوۋىلىرىدىن ئاڭلىغان ھېكايىلەرگە قارىغان چاغدا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە لوپنۇر ئەتراپىدا شۇ ۋاقتىدا شۇ يەردىكى ئۇيغۇرلار كۆمەل، مەن يەردە كۆمەل دەيمىز. كۆمەل ئېرىپ ئېقىپ كەتتى. كۆمەل دېگەن شۇ مۇزكەن ئۇيغۇرچە. مۇز شۇ ۋاقىتنىڭ ئۆزىنىڭ تىلىدىكى مۇز دېگەن گەپكەن. كۆمەل ئېقىپ كەتتى، يەنى مۇزلار ئېقىپ كەتتى دېگەن مەنىدە ئاشۇنداق ھېكايىلەرنى دەپ بېرىپتىكەن. ئەمدى نورۇز كەلگەندىن كېيىن قانداق بولىدۇ؟ ئۆي بىسات، قۇربان ھېيتلار، روزا ھېيتلار بىز ئۆيدە قانداق تەييارلىق قىلغان بولساق، نورۇز بايرىمىدىمۇ شۇنداق تەييارلىق قىلىنىدىكەن. ياش بالىلار كىيىم-كېچەكلەر، يېڭى كىيىم-كېچەكنى كىيىدۇ، قىزلار يۇيۇنۇپ تارىنىدۇ، ساقاللىنىدۇ ئوغۇللار. داۋام قىلايلى. ئەۋەت. نورۇز ئېشى، نورۇز سۈيى، بۇلارغا كىرمەيمەن. نورۇز ئېشى، نورۇز سۈيى بار. داۋام قىلايلى. نورۇز ئېشى ۋە نورۇز سۈيلىرىنى، چىلان، جىگدە، شاپتۇل، گۆش، قوزىنىڭكى چوققىسى دېگەندەك نەرسىلەرنى ياسايدىكەن. داۋام قىلايلى. دالىغىمۇ چىقىدىكەن. داۋام قىلايلى. نورۇز ئېشى ۋە شەنلىكى، نورۇز ئېشى ئېتىلگەندىن كېيىنلا ئاندىن كېيىن بۇ بايراملىشىشنى باشلايدىكەن، ئۆزئارا بايراملىشىدىغان گەپكەن. ئۇندىن كېيىن نورۇزدا مۇنداق بىر ئۇقۇم بار. نورۇز كۈنى، نورۇز ۋاقتىدا ئۇيغۇرلار ئۆزىنىڭكى ئۆزئارا سودىلىشىش، تىجارەت، ئۇندىن كېيىن قىز ئېلىپ بېرىش، نىكاھ، نىشان دېگەندەك تۆرەنلەر شۇ ۋاقىتتا بولىدىكەن. ئۇندىن كېيىن ھەر خىل ئويۇنلار بولىدۇ. داۋام ئېتەلىم. ئاغامچا تارتىش بولىدۇ، جاكا بولسۇن، ما بۇز ئويۇنى بولسۇن. داۋام قىلايلى. داۋام ئەت. داۋازلىق. داۋام. ئۇندىن كېيىن مۇنداق بىر نەرسە بار. ئەڭ ئاخىرى ئاز قالدى. قەشقەرلى مەھمۇدنىڭكى 1982-يىلدىن كېيىن بىز قەشقەرلى مەھمۇد بولغىنى بىلدۇق. 82-يىلدىن بۇرۇن قەشقەرنىڭ نەچچە يۈزدىن بېرى ھەزرىتى موللام دەيدىغان بىر ئادەمنىڭكى مازارىنىڭ يېنىدا بىر بۇلاق باركەن. نورۇز بۇلاق دەيدىغان. شۇ نورۇز بۇلاقتا قەشقەردە ئاشۇنداق بىر ھەر يىلى 3-ئاينىڭ 21-كۈنى مۇشۇنداق بىر پائالىيەت ئۆتكۈزگەنتۇق. 1932-يىلدىن كېيىن ھەزرىتى موللام دېگەن بۇ ئادەمنىڭكى قەشقەرلى مەھمۇد قەشقىرى بولغىنىنى 82-يىلدىن كېيىن ئۇقتۇق. ئەمدى ئۇيغۇرلار نورۇز بۇلاققا بېرىپ نېمە ئىش قىلىدىكەن دېگەندە، ناھايىتى مۇھىم ئىككى نەرسە بار. بىر، شىرمەن نان دېگەن نان بار، شۇنداقمۇ؟ شىرمەن نان. نېمىشقا شىرمەن نانكەن بىلەمسىز ئىسمى؟ چۈنكى ناننىڭ ئۈستىگە خاسىيەتلىك سۆزلەر يېزىلىپ، نېمە، بۇلاق ئېتىلغاندىن كېيىن ياش تالىپ بالىلار يۈگۈرۈپ بېرىپ شۇ ناننى ئېلىپ، ئوشتاپ بۆلۈشۈپ يەيدىكەن. شىرمەن ناننىڭ سەۋەبى بۇ. ناھايىتى چىرايلىق شەي. ئىككىنچىسى، نورۇز بۇلاقتا قىلىدىغان يەنە بىر مۇھىم پائالىيەتنىڭ يەنە بىرسى شۇ، نۇسخا، يەنى تۇمار. شېئىر مۇسابىقىسى ئۆتكۈزۈلىدۇ. شېئىر مۇسابىقىسىدا يېزىلغان شېئىرلار، باھالانغان شېئىرلار ئۈچ بۇرجەك شەكىلگە ئېكىرىپ، باھالانغان شېئىرلار ئۈچ بۇرجەككە قاتلىنىپ، ئاشۇ نېمە ئۈستىگە، بۇلاقنىڭ ئۈستىگە تاشلايدۇ. ئېقىۋاتقان بۇلاقنى تالىپ بالىلار بېرىپ تالىشىپ ئېلىپ، ئېچىپ، دوپپىسىنىڭ ئۈستىگە قويۇپ، ئېرىتىپ، ئۆيگە بارغاندىن كېيىن يەنە شۇ ئۈچ بۇرجەك پېتى تېرىدىن، يەنى خۇرۇمدىن قاپ تىكىپ، بوينىغا ئېسىۋالىدىكەنتۇق. بۇ كېيىنكى ھېلىقى غوجىلار، كېيىنكى ھېلىقى نېمىلەر، خۇراپاتلار بۇنى ھېلىقى نۇسخا قىلىپ ئېسىۋاپتىكەن، ئىچىگە ئايەت قويۇپ، قوغداي دەپ. ئەسلى ئەمەلىيەت ئۇنداق ئەمەسكەن. داۋام قىلايلى. تامام. شىمدى نورۇز بايرىمىمىز بىزنىڭكى مۇشۇنداق، لېكىن ناھايىتى جىق نەرسىلەر بار ئاڭلىتىدىغان، ھازىر ۋاقتىمىز بەك، بەك ئازكەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ يەردە ئاستا مەن توختاي. ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت، كۆرگەن سەۋرىڭلار ئۈچۈن ئاللا رازى بولسۇن.